نشے سے انکار۔ نشے سے انکار۔ أشهد أن محمدا رسول الله. حاجی مسلم! حاجی مسلم! چو گوشنت کہ چہ نشہ ءَ نپرت بکن، بلے چہ نشہ کنوک ءَ نپرت مکن، پرچا کہ نشہ کنوک مئے چاگرد ءِ بہر انت۔ بائدگ ہمیش انت کہ ما اشانا دستا بگراں و واپس نوکیں زندے نیمگا بیاراں۔ پنجگور ءِ سماجی رہشون حاجی مسلم ملنگ ءَ اے چیز مارت و وتی مدد وت پنجگور ءِ ہند شاہوکان سند ءِ سرا پمیشانی علاج ءِ واستہ یک اسپتالے پچ کرتگ کہ اے وہدی 50 ءِ نزیک ءَ نادراہ اودا داخل انت و آیانی علاج جاری انت۔ تنی وہدی بازیں نشئی واپس نوکیں زندے نیمگا پیداک۔ ایشی پریجاں منا مشکلات آتا کہ اول و ایشانی چہ سرکار نیمگا و تو ہچی نہ رستنا۔ سرکار کرا من شتوں کہ ایشانی سیکورٹی بندوبست کتوں کہ یک اسپتال یعنی 41 مردم آرا منی جندے پراوٹ سے مردم چار من تنخواہ کہ دیگا ایشانا داشتا۔ مثال ایشانا دو مردم داشت نہ کہ مریضیں مردم نا، اے جنجال کننت۔ اگر یکی یلہ بہ بی، تچگا، ایشائی۔ پریجاں پنجگور عوام اگر ساتھ بداں، اے بالکل کنٹرول باں، بلے پنجگور عوام ساتھ بداں، یکی وتی یک راشنی بداں یا یکی شکری بداں، یکی کیلو برنج بداں، اے نہیں کہ یکی لکھ روپی زر بداں، ما کہ پہ زر واسطہ چندہ ہے کہ مارا یکی بوشی تو چندہ شروع کرتا۔ بس ما گوشن کہ مدد بہ بیت، انچیں مظلوم مردم کہ ارا گسا کس ہی نہیں۔ یوک یک ماسی پیریں دا منا نو معلوم ہے چک کجا رنگ آئے گا ہیں کہ منی گسے تا ہچی نہیں۔ منی سیاسیانی اولی سر اے پیغام ہے کہ بیائیں دا پچاراں۔ ہر چیز تاوان پکننگو۔ ایشرا نہ کوئی سیاست نہیں، کوئی دیگه چیزیں نہیں۔ اے پورے پنجگور ہے گے، بلکہ بلوچستان ہے گے۔ ہر یک انسانی چہ کوئٹہ ءَ کہ بالکل دا مسلمانی تو ہست نا، چیئے کہ باید ایں آ بیا اے چیزا جست بکنن، چیئے کہ پنجگور اے، اے مکمل نوجواناں خراب بوگایاں۔ اگر ما ایشان علاج کناں، ضرور 100 ءِ تہ تو 50% کمی کے انو نا۔ اور سرکاری بھی چیزا ایکشن بزوری گوں، پنجگور عوام بھی بزوری گوں، بالکل وتی ہر مدد تے کمک کناں، ما پہ چم آنا بالکل ادار یک کے ہمائنی ادارہ ہیں، یک منی ذات ہے نہیں۔ وتی دولت ہلاس کو من، وتی دنیا بابا داتا، منی ماتا شو تو پنڈ، منی تریا کے زرداتا۔ منی گواراناں گریت و گوشت، مئے یک دانگیں براتے، کتا مئے مات پریشان تو گرا مئے حق ترا ماتے۔ منی مات و پتا سک گرے، دست بستا وتی ہر روز۔ چونکہ مئے پنجگور ءِ تقریباً نیم، آئی سر ءَ تقریباً 50% آئی بالکل نشئی ایں۔ آ نشئی ءِ آماچ اتائیں و نشئی انت۔ اے نشہ اگر یک نشئی ءِ سر یک گسی ءَ بو، پوریں یک قوم برباد ایں۔ ماس، گوار، براس ٹوٹل۔ بلکہ آ پدا ہمے علاقہ ءِ بھی مردم چہ ہمے یکیں مردم پریشان انت۔ انو سر ما تقریباً اشانا جمع کتا، ماشاءاللہ، انچو کہ شما دیستگاں، شما چارتگاں، بالکل سک شر انت۔ مخلوق ءَ چہ ہمے ریکویسٹ ءَ کنی، لہذا شما ہنچیں بیا ادا کمک بکنے، حاجی ءَ را اے اسپتال ءَ کمک کنے، چونکہ اسپتال کا اے ہمے ذاتی نہیں، اے اصلیت ما بنائینتہ پورے پنجگور، پورے بلوچستان ءِ واسطہ، بلکہ شہ پاکستان ءَ بھی ہرچ مردمے آتکاں، بالکل ادا ای جاگہ ایں۔ تو لہذا میں یہ چیزا، ہمیں چیزا روشاں کہ پنجور مردم شرا کمک بکناں۔ ہمے مردمے اگر چہ دنیا شتا، گڑا اما گوشتا صبر کن، یک دمی جنینی۔ انگا صبر کن، یک دمی جنینی۔ اللہ۔ شکر الحمدللہ، مئی کرا مرچی 15 روچے درو داخل آں۔ الحمدللہ، درستانی چہرہ وغیرہ، پہلا روچ چہرہ بچارے اور انو چہرہ بچارے، شکر الحمدللہ، بالکل سیٹ آ۔ اور اشانانی کوئی نشہ طلب نہیں۔ نشے سے انکار، نشے سے انکار۔ کپت پلی تئی جیگے بہاراں، دل گوشی باز ترا من پچاراں۔ دل من داتا ترا را، دل بند من یاد کنے تو، دل من داتا ترا را۔ ایشان نماز وانینگا ما، ایشان توڑ پلجی ختم بوتا۔ تقریباً 9 روچے تو کتگا، سیمی روچے ما ایشان نماز وانینگا، ایشان پی ٹی کنائینگا، صحیح ہے؟ اور لیکچر دے گا ایشان من۔ نی مات و پتا سک گرے، بستاں دست وتی ہر روچ۔ منی مات و پتا سک گرے، بستاں دست وتی ہر روچ۔ کن پرچا وتا برباد، منی چک نشہ سوچ۔ پریشانی ما ہچ نہ دیستا، آنی انچو ماس پسا چے شتر انگا ممکن آجی دوست داشتے ہاں۔ باقی ما پنجور ءِ درائیں مردماں گوں، کماشاں گوں، فاؤنڈیشن ءَ گوں دست بندی کناں، آ گوں آجی ءَ بھی سپورٹ بکناں، تا آجی مزید دیما دگہ مریض بیاری ادا۔ اللہ تبارک و تعالی مارا شمارا اشرف المخلوقات دنیا سرزمین سرا پیدا کو۔ اور ما شما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتی ہاں۔ دنیا ءِ تہا اللہ تبارک تعالی 18,000 مخلوقات پیدا کرتا، بلے مارا و شمارا انسان ءَ را 18,000 چہ مخلوقات ءَ بہترین انسان بنائینتا۔ پرچا کہ اللہ تبارک تعالی قرآن مجید ءِ تہا فرمائنی، خلق الانسان، ما انسان ءَ را پیدا کو۔ ہر دی صبا ہماجے حال آنے کا سمیر، ہر دی صبا ہماجے حال آنے کا سمیر، چو کہ گروگی پیما، اللہ چو کہ گروگی پیما، شام کا گلے لکھا، شام کا گلے لکھا، ماہ گل گلاب پل، پلانی بادشاہ، باغا سپیت سر دے، ہر شام و ہر صبا، ہر شام و ہر صبا۔ جند گواڈر ءَ شتہ، گریبیں مردم بوتگاں، گسے تہ نہ چرتہ، ماس و گوار ازی پس و آوڑی کار کرت نہ کن۔ گسے مردم ہرچ لوٹ، ماس و گوار استیں، گونڈ گونڈی براس یک است گونڈی نہ۔ دگہ ہمے وجہ پر بارڈر نہ گاڑی ہم شتا وقت ہمے وجہ نشے سرا بوتگ۔ شباندا پوشی موسم تر گران، پچارر نیمگا جمر گران۔ شباندا پوشی موسم تر گران، پچارر نیمگا جمر گران۔ دلا آور تزانی بار گئیا۔ چاریں تصویر تی ہرمان کنی، زوریں ہاکاں وتی سرا مان کنی۔ چاریں پوٹو تی ہرمان کنی، زوریں ہاکاں وتی سرا مان کنی۔ چونیں یک درد و عذاب عاشقی، نوں چہ کارا یکے می زندگی۔ بایدگ ہمیش انت کہ پنجگور ءِ ہرچ انسان دوستیں مخلوق گوں حاجی مسلم ملنگ تعاون بکنت، آئی ءِ گوما ہمکوپگ بہ بیت، تاکہ پنجگور ءِ ہر کنڈ ءُ ہر دمگ ءَ کہ نشئی ہست، آئینی علاج ہمدہ بہ بیت ءُ آ واپس نوکیں زندے نیمگ ءَ بیاینت۔ نشے سے انکار، نشے سے انکار۔